kulanti wacan oo wanaagsan daawadayaasha qiimaha iyo qadarinta mudan oo halka aad nagala socotaan waa liibaan show oo alaba aad naga daawataan telefishinka qaranka soomaaliya xaruntiisa magaalada minneapolis ee waddanka mareykanka daawadayaal dhageystayaal liibaan show toddobaad walba waxaanu ku soo qaadanaa waxyaalo bulshada soomaaliyeed ee xiise geliya sida aanu horeba idinka ballan qaadnay barnaamij aan kala go' lahayn aniga iyo saaxiibkay habi kaliif kaasoo u bixinay weliba lama kala xanaaqaan هذا برنامج كاسي ستوسا وحاد أغلا سو عندو انتان تلفيشن كا قرن كا سوماليا يو لبا ليبان شو جمع أول باها دي أدجوكتيد ودن كا سوماليا ودن كا مرايكن كان أيد سوغو لغو سو عليي أياد كا داوان كرتا سبتي والبا لما كلا حناغان يو ليبان شو با سيدا أد أجي دامبا وحا إلا فديا أضي سوماليات أو رنتي هدى مقعيس هدا إذن شاقو أد ليه كرتان وابا نقانابه idinka ayaa idin deynaya magaciisa ila soo dhaweeya saaxiibkay odayga Soomaaliyeed walaal markii magaca horta oday Soomaaliyeena waa ahay laakiin macnaha wiil oday ahaan wiil odayadna ay dhahdaan farbi oo oo timacada ka ma qasama okay gal horta gal ma islaantii ahno qalinka ugu furtay ya gal ha gal okay qalinkaan ma shaqeynaa saaxiib ugu bedelno waxa dhacay ma kan ina xadarta ma walaal ma xadaa ugu xad dibraada ma kan ma waxa ku isticmaalaa laakiin okay hay أنا هروق قاطر توقف. إن ما قاعد أتين كذا كأنا حسوسيان ربي لكن هذا روح إلى كاتي هبي خليف. هبي خليف كسر دواو ليبان شو إيوه لما كلا حناغان. لما كلا حناغان برا. ذات كي سيدا أول بمتق أنا أي بلنتو إنا أهيت. ها. وينو فرديان شاهي أي سوقاتن وحافر إذا إذا عاش حافر إذا إذا فعل ما فرسا. إن أبكوس حافر ديا. ها. بنا داون البرنامج كان رجال بوجي داون رجال بدلا داون ويو. لا. عيال طلع حد داونوي عيال كسمايا داونوي عيال مباسا داونوي كاريبوني دا بازاري this is a ريبان show where you can watch everywhere around the world yeah you will like it in a minute eh? stay tuned for a news in our lives بلاو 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 والله افسوا هي نتا كاساس بعد من كاسو ايوا هي لو قد بدني دي ارسنا ان او كما يبا كو ارغا هاي با ول دون ان نتر كي با كي يا با ان تاي هيرو كي ريما تاي يو غو لا سقاد او ابيد كي ما ارغا والله دي ارسنا براد خرش ايغو بخاي ها اي شيخ مركا الابتا نحاو ان ارتو معوسه معوسه متا معوسه عاو او تو سبرين دي الله سبرين دي سوماليا سدح معوسه كجرت هي معوسه كواد وحال لها سبرين دي كو طلبات وحال لها قورسي فيس هي معناها قرص فيس واحد لوجي بيحي وحواي أذوه مرة كارميل أتون فورك وحكم قلي قيل عمل نقرص فيس أبو سكس باقي كوي لنا واس معوش تكل وحال ده إجت أن كدوتو معناها إجت أن كدوتو حواي يا حير تبرك إجت أن كدوتو دتك اسكم ساكين تعمل عمل أجتو بحال تشاينا مال كان واي دت عرق جراس مي وعبه جيدا ومالنا ويا بناي مرك معوش تاس لو برمك قبت أفريستيد فريستيد معناها وصل الله أنا قلت مكو قاوني إنه جرسي marka alaabtaan u jeeda iswaag waay Soomaalida Mareykanka jooga Yurub hadda kulliga macuus gashin jiray hadda kulliga in macuus qabta raybaadiyad tahay anaga gashin jirni kulliga ne oraaniyo ay fansintiino laakiin macuus wadankan hadda dadku markay kugu arkaan waxa la dhaadin in macuus maxaa qabta ma dadkii aan noqotay la sadhaa ha walaal dadkii mi dhaqankayga haysta braad indhiidu markan oo saari ka wataan in iyo gubuxan haye intaani aniga dhaqankay ma ka tagay wadani laakiin dhaqankii aad laakiin wax kala ku sii dirtay extra baal oo ma hayta baalkan oo qorta agrees dam Soomaali aan kasoo alaabtan boytay aal dhaha boytay Soomaali waxa hirsi baan maleeyay hirsi ma Soomaali waxa lagu dhahaa xarigaaleed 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 lagu dhahaa macnaha waxa lagu tagay xafladaha marka aadaysid madam mareekan aan joogno inaan isku qasno waxa moqtay gartay een shaatigan H&M waano H&M taqaanadu may أجل ما إحنا سو قاعدين تغنى ما إيش هجر محاولة أجل أنا مكمل إسويل مكوي على واي دان ما كمل هاس معلم أجل هوي على سو قاعدين أمتى أنا مرصدة أجل نعم لما كل حنا غاية مركب مرصدة هوي أسكلم يا مرصدة هوي أسكلم مركب وصوت دون إنها مرد ولا هرب لما كل حنا غاية واقعتي إسكا إسكا عم فوزي مكتني ما إسكا إلى عليك كبر يكون صوت طريام والله إسكا عم أنا لفت أن روش ما عمرك يا أن روش ما عمرك محاكو جهدة فيري ان عاو ما كان هدني هو سبات هاي انت انا ان هاد لاي بعد واحد صوم مريس وجيغا واخا كموقتا بص ايو ما سريد ما سوي ساعه ما حيت بص ما انا ما حيت انا الصوماليه تولد ان كيمادي تولد كيمات واجد مال ان كيمادي نو بدي ان كيمادي مركا علابها مرسد مجيدا ها ابو او انت لما الفا كاسار انت لما الفا كوسار انت لما الفا كوسار انا لح الف لا هي اوكي ويل هوك اي مركا ويل هوك ويل هوك اي ama maxaa ku hoogtay macnaa wiil hoog waxaan ahay magaaladaas aan ka imaaday qofka markuu roob naag inuu gursado tan libaax inuu soo dilay waay haye duurka aaday
ورنا قادنا إيه كفول يسوي مقادنا سيا دورك هذه لباحة سود لي فيس تو فيس لا كمان لباحة وكوسوس عنا لباحة هناك صحريف كم مسكت هذه عمل ورنا كود لي مركب مد لكرت لباحة هناك ويرة واي شكل هذه لباحة ير مد لكرت لباحة ناقل مد لكرت ده دشة ثمان سنة سسبنشن لو قلنا ناقل موجود راي أنا أبي هو إذا لباحة كود لي أنا لكن ساتم مملنا لباحة مرتين أنا ودك كود لي كلك سمالي كود لي هاي سؤال بسيط شو؟ هنيه مركز سبنشك ما كبحه مركز سبنشك مرة كبحه اللي بحنا قاعد ندلنه هذا كور هاي سبنشك اللي وصل كوره كبحه مركز واحد إلا سومالي كبيه ووجي دا كبحان محايدا كبحان وتر بروف على سوماليا وتر بروف 55 مارس براورة وكسعوني هذا كشتيد هاي نيشن وايد إس أون يور سايد إنشورنس كجران هاي هاي ما وضعنا يا براد كم عارك بسوق كبحان غالبا براد تاير كله اسمه بابورك لوتسيل بسوق ها هي كلها سكيت سحرية your spine kulayn galada aniga alaabtan walaan weejida la qaaday weejida la qaaday meel qaad way had america rabaa inaan keeno food locker kan la gal rabaa dhil oo waterproof lug gadaa made in wajid made in somalia anta banura aniyo anta banura wareysan iyo adu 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 warku hay wareysan iyo aadi matid weejida iswaagan ka wata weejida balke mo ka staagis inta gashnay horta faro inta dudo ka xasanay brada wallahi billahi talaa Somalia dah lebih stand, saya hampir lebih stand. Iswah gerakan, bahasa lu tak kafirkan iyo. Ifu nala gym ke hal jojo sahabi alu. Ada gym ada? Nih gym ha, six pack ina lah mungkin mesti. Hei, orang sah. Gym ke hendak makan apa kau? Hei, iya ke? Muatin ke masjid ka? Hei. Ahoga alu jara fushan. Hei. Merku huru huru ikut sah kor gym. Hei. Gym ke merka wala kene iu lagi lagi kadai membership alisie u sah galai merku tour alisie nayo. Hei. عشان بره لو قاعدة، عشان لو قاعدة، it burns your cardio حال ده مكتئ، قال ده لو فسران، ما لو حال كير جكوزي على كير، عشان لو قبيستا بيو كل واي، هذا ده اللي انتهى معناها حوجا مساج جكسينا، أبو ما لو حال كير أبو قال اسك قاول اسك صعد، hey John how are you give me a phone yeah I'm صعد، أبو وفير يحوط هاي شكمان وقصدي مركو حروة إنجليزي ونقوله ورني وحشوا نيويرته هاي شاي يا سلام يور بيك مان ذيس إز تاور وتعيش يا براد مركو أنا قاعد وعوي جيم سومالي ده رباني هذا جيم قال ده أقولنا يا نيو لكن جيم كسومالي كمرك ملص قابي ميا جيم كسومالي ملص قابي ميا مسقولها قوني وعي أنا قلي نسومالي ملص قابي ميا مجرته قال ده لكيش وأيوه حبت كتيم كله هاي جان هاو ار يو اي ام ان ذا جيم راي ناو ام كومين اب يقولي أيوه قابي استعنا أيوه جيم كم هذه أنا كان أنا مبهاي. إنك الحور هاي ما هذا there's no gym على ميت عن جروب سمين على حرق وسواق تياد. شاكل دربا شاكل ما كلا قاعد شاكل أنت. وأكر تياد بدو ما سنت هاي وحور دع لما كنا إحنا غان صعب كيس ده وش شيء. كنا إحنا غان. إن بلقي جورهن إن قبيلة ده نوعه نوعه ده بكرة دوان بلقي شيء. ولا يعني قبيلة ده سيدي قال ده إنه طريم واحد. قال ده نعم إحنا سواق لين أو دين تا. هاي. وكو أتكيني. هاي. إن عقلك هنا وصل قلنا أكو أتكيني قال هذا مركو يفهم من استيرين كين إن عقوق بيرد إن يجلس سنتها نفرج عن قادرنا يتعاد قادرنا مركو شيء كذا إن عقوق بيرد شيء كأو قالك دم بيسواه هذا ودن كي ولا كلا بربوري قبل قبل لوكو البروي حافظ حافظ لوكو البروي هذا واحد لوكو البرونو يا لفلف هذا حافظ دي أي شيء يسي أو عقلك أسرتي مكوبت بعد هرت أنا حافظ أي بد بعدي حافظ دي وعشرين تلاك حافظ دي قبيلة ممكن جرت عيالك حافظ أو تلي حافظ بس ها هاي ولا كلا دمبيا ولا كلا دمبيا ماشي ما جرت قبيلة قلبت محل سمينا قلبت إسلام وحاج جرت الله هاي ملاحظ هاي ما مضى إسلام حافظ دم هاي وحي كنت نكون أي وحي وكرس أقحو هاي إسلام تلاقي سنو حن يدبك كنتنو قف كستي حمني هاي قف أو ما أنا حلا ده إسلام تمركب وشاك مع أنت إنه هاي وحي كل هذا نيو هبل باي ما ذيو حقال العقب ويديه وان سيديه قفك مركي باب يسوي حلال متقنا مش شيء لهنا الشاكن كوكينه مرك داني شاكده مش شيء لهنا الشاكن كوكينه عفوا جرو واقفتي إن هبي سومالي ضبطنا مرك أتفيرسيد أيقوب مقع هايستا إن بنا نسي اللي هي أيضا صح قف البو حال ده هبي إن فرح إلي إن أفقوف مرك نانسي هن بقي جورهم سومالي ده نانيسا واحد كيني وحاول يورط أن كور رمو هاي واحد جرو حركة سا عبدي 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 علي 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 هاي هذا سومالي ده عرض كده مرت محمد وبيحان موجود ها لكن استد مال ما أنا كور شيء أنت أنا شيء كذا أنك عايز جواب كور هاي ما قاعد صاحب واحد لابين ما حد عايز بس يا أهلي
قبض قرابة أنها ويل كذا وحب حس فزازي فزازي محلها ما قع ويل الله قوضها ما قع محاوى عندها هاي ما قع وحاوى عندها هذه سيريا لكن أنا سيريا ما نحى ما قع أورجاني على هالموقف ده ورسمة حلديد سمتر عوز بورن كوشن سقولي ما قع أورجاني قادم هذا أوكي تكلك إيش يا جاي سوا ماردة ششل دقايق نقدر ها دك ميرا دك دلتي ويجد أمل ما قيالك سلم بيه وكل بحسين إيش يا جاي ورواجد ذاكي ماتا ينا عصباي بكل ذاكي ماتا مات كيرو مات كيرو علي عليو هاي مالنتاي مات مدي هاي ورين هاي إني هاي بلانتن قبلها دائما تد ينا وحيماني حمراء ماني هاي بابينا هاي أحمدي هاي نوراني هاي أبو كراني هاي اللي بيحو حتى ماشي أنا اللي بيح عندنا هيك اللي بيحو يقولي واحلينا وارن مقالينا هاي كر أتجي سا مدق أتجي ما قاعدين لما أنا عمر أحمد نورديق هل مقعلي وياه يا عاشلول وعاشلول هل مقعلي اللي مروي عمر بركس ما له حاسلة ذاني مقعدي مكده ما ذن قارسي إيري ذا أتجي حلا ذا هاي بلو كيرو محمد نور وياه مقتها دخوف كل هلا مقتها دورة وحوك سواع هاد مرك أيين وحيلي مقعد جوني لي سمعلو كل لي أيق لسيخة ها هاي أنا كر أداتك تيو متقارنة مسجوا يو كاران يو أداتك تأيري داس يو حلمه تعيالك حافظك إما ذا حوا ما قاعد علوسو. أوكي أنا وصلنا قلنا مركنا نانستي مركا. آه. مركنا نانستي هسي مركا دتكو. نانيسها شكل أنا قوتي. ها رالي. نانيسها عبدي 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 صما. ها. سد هذا عبدي إلا كلا سارو عمت. واقصدي. ما كسلوا كلا سارو نانيس إلا هلاوة. هاي. أدي مرك ماذا حد إنه يلقيه عبد الله عبد مدحي ولا عبد مدحي ها أنا عبد الله لقيه الكل حق ديري عبد إلي آه أوكي وحلقيه وهذا عبد الله كان عبد الله كان عبد الله رجع لك السعر وموت هذه أوكي هذه وحلق وحلقيه ماذا حوين الله موت عبد مدحي هذه علوي الله ذا حوقة فرنجرك الله ذش عبد علولي هذه وحلقيه عبد الله عبد السني ما صمارك مرك ما عبد الله أوكي لكن لن كمرك في الاستويلش ناس يو دمرك كياكو بدن والله إني سومالي ده لبض ورطة سومالي ده ورطة وح كري أنا كحشون وح سومالي ورطة حكومة ما هن معناها وح عصر الجو أركع الشيء الجو عايا هي ما ما سومالي واي سومالي ده نهار ترنتي بين وشجع لكن بين كم ما ما هن واقصدي سومالي ده قف دي أركان وحوجا وجس جس صعد حتى فيلين ورا حريف كل جاي قوي شلي كعنتو إيه فعلا ما أنت كجورا قامي هاي هذا إيش أركان ممكن إله هاي هذا السنة قالوا السنة هاي قفورة هاي لغة هاي فرورة هاي سومالي ده مركو حنا we are very racist in a good way though قف كان هدا ديدو بفرورة إنه كده هدا ديدو كوسي دقي واقرت إن أنا ناس ملا أنا يا مايا لكن ناس مو بحاجة مايا إيه بحن لكن مثلا اللي ويرو هاد بيا هو يرا مالك استأنت اللي بقى ماي تي في عليه ده اللي بقى ماي تي في عليه ده معنا تي في ماي تي في أكشن قسمه أوكي هذا تي في ناس يقولي كراني ما والله أنا إنه واحد أركبه وهو تيوتا كرولا كل ركيد على سيا ورا أضيق أو تيوتا كرولا ده أضيق تيوتا كرولا ما الله أضيق سمعني رحت أحكي له عم قشمه كرمه بنا كده ما حكوا له أضيق جاري تيوتا كرولا ومال خلدن ليه ولا جديد له إيه أضيق ما كل جديد كوه هو عي تو تراج إنكريش في عنا ميغان هاي هاو أر يو My name is Elmi Dahir. Where is my car? Excuse me. What's the tag number of your car, Allah? It's Toyota Gorilla. It's Toyota Gorilla. We don't have a gorilla over here. What kind of car? We don't have that car, Allah. Yeah. Do you know what I'm saying? I'm not sure. Who is going to be into Gary's double? Gary is going to be a good thing. Or I'm going to be a good thing. I'm going to be a good thing. I'm going to be a good thing. How is Gary? Gary is going to be a good gari asag u leheen oo horto baraf ka daji baraf ku ku daji saacad ay ku qaadatay oo gari arkay wuxuu leeyahay hortol beelay war gari gari maane shaqo dheer waagt en waxa kaloo rabaa inaan ku weydiyo maadaama wulina naasti aan ku jirno qof walba marka fiirisid Soomaali ah dibadda dalka meel walba uu joogo wuxuu haysta cell phone kufiyan Soomaa ka ka taftigeeno adaba waa taadi kayga laakiin kaad laakiin wuxuu ogeeyay laptop wen wey ma haa kan waxa ma taqana kan wax walba arkaysa wayno kan stupid phone wa kan smartphone wa ma kan smartphone aan yahay Walmart ka soo gaytay tabay kan Walmart ma roos ma jirtay kan tu hasbuud joohan ma karna lugada anyway digeyso kan waa media da loogu talagalay adii yaalka xafada tahay ku amsanaa ku amsanaa feri qofal ba telefoon wata marka adii telefoonkaaga maxaa ku seef maxaa igu seef gareystad magacaygaani wallahi magaca aan ku seef garee معناها قف كستو هذه هاد إنا كواركالجيا ومجا عادنا كحشورنا كويدي مكت
قابك أنكورة كا إلى أكيد إيمانش أنكور كي هذا حلقي أبا ليبان كارميل حريفكي إسكو ولا عمل نكو خرا كي أبا لكن سوماليا قبلها مركي ويلش أكو خرنا سلفون هذا سوماليا معناه لوي ما موجودو معناها قف كستو معناها ماشو كي ماضي وكسف قرصنا هذه وقوي أرجيسة ذا كي ماتي وقبل أتها ويلك أزجعشين أما قف أكهش عمل وحكو خرنا إسا وضيق يرا هذه مذوق كي ماتي حكو خرنا إسا نور داهر هبل هبل هذا كي ماتي بري نحكو خرنا إسا بوهي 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 أكو خرنا حمر هذا كي ماتي حكو خرنا معلنك حافظ هذا كي ماتي جيجي نحكو خرنا إسا إنا أبو إنا أبو إنا أبو هذا كي ماتي بعدها حكو خرنا ألانكي آدي ألانكي آدي هذا بقى ساسة بونكي ألانكي آدي بونكي ألانكي آدي أريكا نيو قرداس أريكا ها إيدي هيرا هذا كي ماتي حكو خرنا إسا باعوكي أزكى هذا ليدا هذا اللي ولا قامت هذا كي ماتي إن جرو هذا كي ماتي حكو خرنا إسا بقرك بقرك إلى هوجي اللي بحوي بقرك هاي هذا كي ماتي كسمايا حكو خرنا كناعو كناعو أنا هذا كي ماتي مركو حكو خرنا أسي واي جبوت ذاك ما ذاك قرنيسا شودة هيكا شودة هيكا أرشود السلام كايرنيم أني عبد الله وصعنا جبوت ذات كلي وحوي أو سومالي وصوص على وكان لي إحناين إيه وري السلام كانري جاوا قال لي حي من كجبوت ذاك ما تي شودة هيكا قرني قرتي سجوا ذات هاي أو نوري بالقول لنا حق قرنيسا وقالي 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 معناها عم بقول عمله أنا معناها صورت أتغنمو إيه قاري صدق ما ذاك قرني بلوك بعد ما هذا هذه أسكاي رزا هي قلتوا نقول دخان وراي نايو وينو كنت مندلاي وقت ورشكي من غاشكي كنا عادي غارسو ناي مام علاما انت كون مستن كور اي جوج اي بلافتاس كو او ري غارسا هي صاحبكي شكي انا اسك مرقام ابن كاس هي بجي اي بلاي غوراي ميل خو جوغي او خيلاي او لدهايو ان بيروت شيشو بوموان كوتالو يالك حافدو اوغي سي ديغان اونيرو خيلادو دونتو حرفانتا هي مركن كان ري غارسو اها واغي ايميل كو صبحا ياهو دات كام ايو هود ميل دات كام واغو صبحا يانو نك عمرك إيميلك أدو حسين ويانو. كرتين. مركا message for you somebody to send you a message you have to have a friend to send you a message. Okay. نك عمرك message تجاي سايبر كافيه قف وصل دقورة يا مالك مركا حلو وصل قرة إيميل مركا فرطة welcome notice. نك عمرك والله يا مالك بلاها سو قيلاي بلاها كبعد يا ولد عبيدي يا قوتي أنداني الجريم زودين أزمي ما حد عدوس قيلاي زاي. سنوا هرت لسا تورا هويا سوداك بعد ما كو داورا هي داورا واحد شيغي سنوا دا زين كا ايميل يسقر ماما يا وكو مستر امر كو قال اتسوا داكي ماتي ليبا او قرنه افكو داكو ماتي بابينا او قرنه امريكا داكي ماتو او قرنه فولستام فولستام افتي فولستام كامل علي هاد فولستام او قرنه مرك ما يعني فولستام كو قرنه غير كماي تي في ان كو قرنه اه لكن سمالي انا كتا سيلبرتي اورغراف مي قري أرجلك أربعة. رفع. نحن خصينا. كيف سيرها؟ مركز تكتي نيروبي. ها. ليبان شو؟ ها. ما دعوت أرت؟ ولا ليبان شو ودعوت برا. بدنا أكو أمسن. حاجة ممكن تسكورتي نكون غضوبي. تسميها. ها. ما قدنا حاجة نيا مركز. ولا قدنا تا. سناب شات ممكن سناب شات ملاه ساحة أرت. سناب شات. سناب شات كاريس إنه ساحة. أديك إنستغرام ولا كتير برا. فيسبوك سناب شات أسوأ. برا أدم بيانو. ما سناب شات كارو بنا. هلو إيشينا ميا؟ هلو مخصينا أدم. سناب شات كارو ما برا. يا. 10 second level mogido hi how are you I'm driving oh my god give me 5 snapchat is the new shit man is it that's my right now la like waxa ay daawadeysha qiimaha qadarinta mudan oo wali waxaan u bartamaha kaga jirnaa wareysigi iyo wali ba majaajiladii saaxiibkay habi khaleef oo wali ba wiiri lama kala xanaaqaan hadaba waa runtiise mala kala xanaaqo kala xanaaqaan waa cid walba la gali kara een yaanan ma aragtay no hard feeling shaha soo qaata een waas ku soo laaban doona bareegan qaadan doona insha Allah wa ma sintii قلبي يا نبروغيا روحان تقوس
shaqiimaha iyo qadarinta mudano waxaan filayaa inaad ka wada heshaan heesahaasi oo aanu breega ku qaadanaynay wili waxaanu bartamaha kaga jirnaa wareysigii iyo waliba saaxiibkay Habi Khalif iyo lama kala xanaaqaan barnaamijki waxaana si toos ah inooga daawanaysan Liban Show iyo telefishinka qaranka Soomaaliya xaruntisa magaalada Minneapolis ee wadanka Mareykanka saaxiib kursiga ku daal intaan fariisana saaxiib no waxa waxa walaal wadaalna waajibaysaa suk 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 suk
محلها بدنا نيو فيلم لو سكري يا فيلم لو سكري فيلم بردال لو سكري بردال بردال كويتي بردال كويتي فيلم دبي بقدر نيوت بني نيوت مايك ويدي بولكاجيد ان ودنك ماي بقى بدنا توك سوماليا توك سوماليا ميجر تيبا توك جر مرايك من توك جر مركا ما حاو دخايا مركا توك سوماليا هي توك مرايك انت مركا نو فاز ما حرت ودني سامر قال هذا وعا شغله هذا والله بالله برا توك ودن كان هي توك ودن حقا ها لبي كلين هورت Somali, Somali, Hog Bernard Hart. And Somali that I Wakutumi Krab Wakuhok Benibo. Labia Arkisa or Somalia. What up, Ker, Adikar, man, what up, Ker, what you doing? Give me money, you cry. Hey. Mabu Maki Arkan, hey, brother, I do. Tatiwak Brian. Somali, why I'm how I never struck with the name. What I'm how I'm how I'm how I knew. I never struck with the name. Somali ought to have two gold light to Aguini. Half do I gana, cool, Mozilla Kenny. Hey. أنا على كاسب لارا هاي صاحبي عبد اللطيف علي إنجليز كجوا شكله صاحب شيء كانوا ترى علي الله إنه علاوي غلا صاحبي وايد توك عقو إني هاد كور سمال ولا قب خجري فري تلو ها من لا من خجري توك عقو المرة دلالي أنا مكسر بعدها بكوي ما يبدي مكوي توك عقو أنا مرك عدة وحوص صور على الله رياق صلاه رياق صلاه مرك حوجار رونالدين عمر الكهلا صوب بحسين إنه إني سكوا صلاه أنا وداء الكام من الله كي مركنه سمال شورن سؤال كه مجر مو بيدو كار عف مجر أبام كير مجر جقوا براد يلك هذه سا إنسانة أسك أنا سكول بنا توجا أصور دعي توج مركو صور عدة مركا مالنتاس جرو كلال وامارسي هاد بنان كجيفتنو عدة مركا هبين كي مركا جيفنا يان أيور هي قصلا يا يلك أنا ساني ده عمله توج عقول مركو صور دعي وكسر بود درب بيجا dad kaano waxa arkayba wad qosla amalno san dhahay ragaan waa burdaan ninka wuxuu malee caawa lagu tashay waa lagu qoslooyo ku dhamaad amal waxa baraad wa soo khaldamay caawa li badbaadiyo wallahi mar dambe soo noqonaay arkay tuugada mareekanka ee tuugada Soomaaliya oo Soomaaliya khatar ma maantaan ay wax ku sameen arkay baqay aadi batid wallahi aday kale waxaan u jeedaa oo tusbax waa weyn wad tusbax tusbax waa kana سغاشني سغال واي marka weejidada roogdi ha dikri jirtay waa dikrin jirnay aniga ku dhahay tusbaxan qaal waa dhiga jila clicks lug soo dhiibulaa haa haa ma wadanaa shaqada fiiri ha en bay dhawo roog seted seed ma seed waay bay dhawo galabta meel soo bay jiray masajidka weyn hortiis meel masajidka baalis walaal soo bay jiray akhbar talis soo jiray haa wadaadudu ma jarna dikri ayeen wal dikri wal hadraysade wal isku kooye facebook nu ma jaray dad social media nu ma jaray dad Somali ilaahay inaga wada hay ana Somali ma taana seed wajiga ku bilaabe iyo nay road trip soo biye antiyad taas angalna Somali koraka markada kanagtay in koran bulad ku kulantay neyo Somali adoo Europe ka tagay Americanka oo meeshan ku wareeray oo isdhaadinayo laba bil amal isku soo naso ah dad waxa ku iimaanaayo oo kula talinaayo ku wada talo hay talay ku siinaayo hay ku leeyahay neyo guri waxa jira la xaraashaayo oo 200 kun neyo ma gadatay أنا حالتها ذي بلاها أبني وأنا ماشي حوما تب استرس كاستو الشرق ريسيد بو هذا لكن مريكا ناكي ماتي وحال أمسين إنا العقوة جوان العقوة ساسي أمسين بحي كله نيو ولالكا نيو سي بيل والبو بيل أغير ريستا نيو دوكان ما أفرتت أو بغل كون أو دولار هاي سا أنا أفير نيو حالا نيو دكام واليين مس أنا والا نيو هاي بوغوشو سومالكس آدم سوير ساحبو هاي waxaan soo cunay aanuun ila tolaa hay aanuun isbaarnaysan soo cunay hay dhaafreeq dharay keen Soomaali waa ogeyd ma aha aanuun meelahan dhaafreeq ma aha Soomaali waa ogeyd shiidaas ka ahayn hay adeerkii amal mise ayaydi amal xajka aadiso hay tufax Soomaali ka baxmo gudoo isbaarnaysan ka baxo hay marka waxaan ugu keenaa biyo zamzam iyo tufax kaarabtaar u leeyahay tufax aan rabaa leedahay marka oo tufax qabnay overtime la aadi hay waxa ma tahay maxay en Soomaali marka aad seet ha inta ku bilaabas Soomaali ma kan taga? Ha. Ogtay muqdisho ka bilaaba. Farxi kabar amal uu ka shubna. Farxi kabar ciidanka ku darsantay waa heesaysay. Aniga adiga maxaa sameyn doonaa? Aniga laftigay aniga waxa iga dhigtay wadanka oo inaan ka imaaday oo
of course, and lefty Hundersoma, Hiliba Hundersoma. My Somali organic, I'm good. I'm having a man's mother. My head, I need a sugar, I need Hundersoma, like an Adiga, Adam Kuidi, for Hewatri and Lucas from Minnesota, Lucas from Miss For Hewat at the Hesia, the Fernandy of Hesisi. I think Yakos Lina, or after he covered Lumkaya, or the Nuts is craft. أنا هرت تاس سو عايش أيضا بس أضيف عين سوكي فيسبوك مارت يوتيوب أو ناي أو الدنيا عرمي سما سمالي ده لبك كه استوكينيا يبقى تدو كو ناي ما لقبت أسمع لقبت ما لقب أنا هو أي معناها هو كحم هذا كومنت ما خذوا لي قارب حليه أضيف عن يارو كجرا والله بلا تلا أردنا العو كدا سنو يا أنا والله سمالي هرت الدنيا مو بجرا من أنا هذا ويس هذا ليش كويس هذا ليش كويس هذا ما يصير هذا أو يا سومالي مسلم إذا لو أو يا إنه كهستو هذا عاود أويب أويب كتور أورت ملقى مويس هذا عاود هم يس هم كل كات بس بس يا بس بس بين عصقاتوها لا والله ودني سومالي يا براد ويفهم يسمه ودني سومالي يا هسم تامس وو يا لقى هوسن كويا قدها معنا فيري أما كود ميس ويش قرنوا أنا جا 19 أو جاي كود ميس هنا أويب حس لنا ترى سهل كم يعني هو اللي مركز صح إن صار هذا فايل هذا ورقي ورقي كين صار يسوق هذا إن صار برو قاعدني هرتا ملاقيه دالو صارا سمعنا ملاقيه دي وديا شو كسب تين مقدو هاي سيدي قاعدنا ثورنا وانا جنب برا إن صار بنيو هذا مطلق إن كسرت هو رالاب ما نبلاه إن ماذا سر مطلق رالاب هم راح كبر زملاه ها مطلق فجدا شال كان ولا وين نبضنا نوصل هو إذا محب معلنا إيشو ديبتي هاي عربت أمريكا معناها عربت هذا لكن سومالي الله بنوع بانو هاي original is second original hey. markan original ka oh sorry raal haa ay saarribtaha original after yeah markan waxa wakaatin oo macquul ma sha Allah ana ku raysnaa markan ma haday macquul ma hanmiya ma macquul waad lak si fiican macquul soo noqot haa haa wakas wow en oo ku saadi tabada niyo saada ay waay muqanta ila bari aroosan soo raay u qabno isbuuc dhamaan ku keenaa adey habeen hor midan ku sii aroosa waxa ku tiri wax xafladan ku aaday dhahay koob kamin uu ka qaatan koob kin wa qaaday kan caawum ka qaadanay kuuna ya kam ka qaadanay caaw hakeen waajibisay marka ween markas ma qaadanay kan caawum ka qaadanay ku dhaaf saacad la idii hal isbuuc bis haa instagram pictures iyo instagram flexing iyo marka saacadan marka saacadan marka wax soo hargelinay saacadan isbuuc la ha soo hargelinay saacadan mataqan oo macaad magacad maxala magacad igad an ka tuut magacad no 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 saacadan ma balaga hela wadankan maraykanka no inta la kay walanta ya ukraine special delivery one liban show loo soo sameeyay ama santa brad ama santa brad gudaha fiirsa fiican u fiirib saxa ku qoran saada ma shidanta liban show qoran walaal ka war brad oo ku amsana eh shaqo ma wadaayna is making hari waa hagaag daawad yar gabagabadi iyo gunaanadki ayaanu soo gaarnay mar walbana liban show iyo waliba habi saaxibkay wuxuu ku soo gabagabaya muallifiinta Soomaaliyeed mid kamida majalisteyaasha Soomaaliyeed ayaanu mid kamida aanu soo qaadan doono aanu rabno saanu xisno barnaamij isbuuc walba todobaad walba hal majalistan soo qaadanayna aan soo qaadanayna hadii aan noqotid maybe laga yaabo warqad baan meel gelin wax ka soo bixinayna inaan noqono taragayba caawa marka yaad ku soo gabagabeynaysaa caawa waxaan ku soo gabagabeynayna nin oday ah oo ku jira ruwaayada farabadan aad taqaaniin Xaynoosh Sanqoole ruwaayad farabadan oo digay rafaad iyo raaxo waqtiin Soomaalida ruwaayad ay ku leeyeen filim waa waxan hay فيلم هذيل سمعه حتى الرواية دي كلها ورسا ما نبي السلام عليكم معك درا وروا فيلم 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 سنقولة هذا مرة سنقولة أنتو جوارد من وين يوغان وجوغا يوغان كام قحطي كجرا هاي نكفال اللي هو هاي سنقولة وكاور قبنا سومالي ويكو قبتي سومالي ماشي أي رب ماشي الرب إيمان تاني كاجا صباحن ما يسكت صباحن إن شاء الله تعالى ما نقول لوبين وان حسوس الناس يكون كذا إيه how much you made us laugh exactly سنقولة كسو قادنا مرك عاود له هذا ولا هرت filmans wada wan jiraa filmant da wan jirtaa marka tii ugu darnayd aan daawaday labada oday oo indhoolaal dhigoolki indhoolaal soo keenay labada indhoolaal soo keenay bay dhaw tii film yaa leen adda eris camera oo aniga salaam weyn aan leeyahay maantaa magaashay ma lare wa salaam shantara salaam bay la ray bay dhawan waato birdaan salaam la haytay wallahi aniga kullay cidan shiidi ahay weejid weejid wal ma lahayn afrika african village aan tagnay cidda hoos dabaq afraan tagnay saddexaad aad jirni weejid aad ku koyti nal ma lahayn bad una birdaal iyo bay dhawo meeras meel raashidna ay taaban meel raashid san qol markaa ruwaayada dhakor uu sameeyay
كامري وسمين سوق قبلنا سنقوله هذا كور سبب كشيء كي شكلس سنقوله مركز سنقوله ما ها is his character you know سنقوله سكديو عرب له مركز هذا كور أنا ذا أفرنا أنت دلنا بيروين أنت دلنا مرتاستا مدو حسوس دوس عارق مدو حسوس دوس دراتو مدو حسوس دوس لين أنا وح أنا مرتاست مرتاست صوب إحنا أنا ذا ربنا عررنا ننتي استلا وحير ونمه استاد حوله صاد عدا ننتي استوح صاح هذا فطور لدي الدنيا مرتاست عارق ورنيه وانت هذا يعني مرحبا تاسيرني قلت هذا ساعتي عصا أنا حبيت الطروطة وتا ساعتي عصا وتا عروين ما تبغى اللي تدريني مو وقت تدلي مركز سنقولة thank you very much بونكي بونكي قلبا هذا مهي الدنيا thank you very much لما كله حناقان سومالي وادين شيء إنه هلا قصلا ديك الفرقيت أزقلني زي ودن كان جوكتين stressful وايد مو كله وقدم بنتي تدبات كده وقدم بي إن شو كده وقدم بي لما كل حنا قان ليبان شو كبحاي تدبنا إلا وكمان تيجي وقول بدنا إن ويجن أو السوقي وها مرك كمان تي ده سي مرك عبد المرتد محاك عقبه كمان تي ده دي أن عبد المرو عبد الله حسن أي وحنا صو قري ها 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 ما أنا واحد شيكتي على وقص لي. آه ما كنا حاول. قبل كلنا واحد صقرت أيضا أول يراهذو شكري عداني كا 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 قبل كلوا أيضا شكري عداني واحد صقرتي كا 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 والله بالله ويقص لزين. مركدتكم حبش شيء إن أكون منتسك على صوب هذه هلا شير قريو. Tell us what you think about the show. أسانت أسانا. سو حلق ما حرشنا وحنا كوه المية لكن نقدر هلا ذي. صفا حر حر كينيا يسو حلق هذا. iyo afrika mintan een kalsoonida waa kala noqday ma kala noqotay anay xalay kala laf nugu bilaabay walaa saasa way ninni kenya saasa sisi ni watu wako we are your neighbors we have been in your country for a long time we have a land there make sure you show us a lot of love kenya markay soo qaxday maxaa sameeyay yaa soo qaxana anaga soomaalida waa macnaha waa ku roonahay martina soo dhaweyno dadkan daris waa hadis waxa jir dhahay man kaano yuminu billahi wal yawmil akhir falyukrim jaruhu Those who believe in Allah and the day of Akira, you have to respect your neighbors. هذه متى هذه؟ وذات نوات هاي. هذه خرشي قلسي. آه وراي. ما سنتك. واهجع أنت هسي أيانو كسو جب جبيني أنا صاحب. حد كسو جب جبيني ساعة. حد كسو جب جبيني أنا صاحب. بدي أدونك أنت جوكتو. تلا عاو حوا. إنك أنا جورس أنا جورس دو. عيالك حافظ ده كله. ناقو حن روا six pack لي. ناق nine pack لي. روح حصل مين لك ودا. قبلها إذا كنا مغلسي. نين تاجر أهي. نين تور لمرة بقي. من سكيني هبي عمل مرة بي وحاس كنافة والله بالله أنت سات ليسين مالج يعني فولاي مالج متى كلا إيه وش كذا برنامج من فرس واتقنا مو أو صاحب كي واحد هنجعل له مرة أمريكا ما تي أنا إنجليز كأنت بنو مستبين بس بدرينا ليبان شو بعدين مسنا هاي يمكن نسوا نامسين دين مو هذا مسترنا فاكرت وهجاك أنت سأي أنا كسوق بجبيننا تاني يكلون تدا ندم بأو حسلا وع بس بسوق ده تاني وعد مسنا ما والله ورد ما تبرد أنت وحير لي وحير أيدي منه ما والله يعس برد والله وحير أيدي منه سكوب ده بس ما سكوب سعدة سينو ما والله مري وهجاك من كان يا الله شقين كان تاني يكلون تدا ندم بأو حسلا أنت سأي أنا كسوق بجبيننا وأنا قا هبي خليف إيو آمينة هبي ونكسن شنو بقى وشانه ونيو